جان جان قال هلا بك الغادي هاني تسيكله غادي ترى ما لاك هنا ها غادي صادي تكري بلبل اي سيد هاي بلبل وان موي بناي وانا اي سيد يا انا ري پيچھے دیکھ تے ایا انہاں لوڑے چدو آیا تے لوڑے بھجا بیٹھے تھے ہاں چنگے نی موی بنائی وانا اے نارا لے منا پرندے کو اکھے کسے ہلاک تھی ونن جیڑے واں کھلن وڈا پر لو گو گو واں واں پئی پیٹر پیٹر زمبالی لگا پیٹر کو تیرے بھورا دا کلی چا وے چا بھین پالا چا اٹھتی گئی پیٹر اکھیاں ہری جا کو تن ہاں او چا کے درکیا وے نہیں اے بھاڑیا